سلام نعاخاتكن يكون كبران تخطاتلتنا كما يكنيكم كم تلمود أب قصرانا دو تراقمنا نلومي ككافلوكم حزلكم قريبا زلخو تحستو نعالم لخاوي حربنيا زد هسسيوم دارقا زبزح كابز بعلم نايسب ايز تاريخ انتس بقنطارو انتس بعماخو تاريخو سميع اللو بحالايه مچم مابزان نبرلا مدري دقسب ابزحصار عدميوم موائل كصوعم زخل صبق يكون حماق الصرحو وحدات ايكونون ازي نتوم تراسبات كم زخماي زيكونس نتوم تفلات النزلوم مالتيو مبر كم زخمانا دا كندي بليونات مويتا حمد زيكونت بولو نلومي كالعلو دلي زلخو أقدمه حربنيا سلزبولكم بصبق الذكر مخانو بريلكم اللوم قال بتاريخ مسرح قال أعداوهم كم إيدا سلومون سلزغونه بطبوبهم قال بسنة صحفاوي توهبهم قال بمرارحهم قال بمهزهم وزت الذكر بصحتهم كم نقص نيرون هتلرن زعمسولو دما بتشكانيهم زل علون وحدات يكونون إذا حجين العلو أحقراو تقالاساي حدا خابتهم زذكر تكبار فتسيمهم زحالفون من انتو تصعات بجاز خونون كوينو بهزب عالم كم موديل انا ترائي زذكريو سمو صنحي لخط أقصلكمي أحقراوي تقالاساي تبهايلو يزفلت إذا سابزي بفلاي أبتا بهيوز زنبرو لزنبر اوان بمعرابوين منقستات كم فتار رعد زللكوان تنبره زبزح هزب عالم بزيادة هزب سالساين زي معبلان هاقرات بجيقنان أبنتو حربنيان يزفولتهم ازي جنا عالم كيس أجابه أما بل 39 عمت عدميو كابز عالم بجهز بي بمسوات زحلف حربنيا كاب بهيوتون كله بدحر مسواتيو سمو كاب جزينا بجزي إن عززن إن تقول عن زمتن جناون سقط الزرلون بتولدو أرجنتيناويو كتما روزاريو أبت بهال حنتي كاب كتماتات أرجنتينا أب سنة 1928 عمت مرتي تولدو أب أون عبيو زي كاب رخوباتن لعلواي الدرب خاب زخونو سدرابيتن زتولده تذكار سب كاب تحموش تقول عزة فريس سدرابيتو بخريوم بزحت عناي نورون كاب نقسنوتو التشقرو حمام أزماني راتيا كساب موتون مسؤونيرا يخون مبر أب كل هيوتو ناي متصوار بهارس لزنبرو نزا حمامون إنا تتصاوره كم مزانو أب زخون سبورتاو يخون تمرتاو نتفتات بخيرو يفلتن اقوادا أب سبورتن تمرتن نفع نبره أب سبورتاو نتفتات كم أبنتن توسيدنا أب وددر قوية أجري صوتا قعس أجري محنباس صوتا غولف كردن بشكلتا شمتا تقصن صوتا راقبن نفع تتصواتاي منبارو ينقرالوم أب راقبي بزر يزنبره سحابي قونس أو صوتا فيزر زبل ساقوا كلاقبو قزي وصدلون أما بل 12 عمت عدميو كاببو استلمامدو صوتا تشزون صبوق يمولكو نيريوم كوتتي مسكونه أبتز نبره سفيح بيت ناي سدرابيتو كابز نبره أستاسلستشح مصحفتي نقال خنبب سفيح باب رخيبيوم أبت أوانة دمايو بب أوانو لب ولداو سنة صحفات قطمتات مصحفتي جيوغراف تاريخ سنة حساب كابيتاليزم سوشياليزم كومونيزمن كالي سنة فلتتاو صحفاتن تاريخاو مصحفتن كنببن بتصحفات كسلون زخاله كابزي بمبقاس أفلامن أسين كله نحيالو هاجرات ناي لاتين أمريكا بموتر بشكلتا بمزار كعزبن كاله أب فلما قعزو مالت أب 1950 عمت مرت أما بالعسران كلتن عمتو 4500 كيلومتر زتقالل أب قطرات أرجنتينا والكاو عدت بمقبار نبرا ناي تهزب تعذبهم دحر عمد دما 8,000 كيلومتر زبتصح نبوزحات هاجرات لاتين أمريكا زشفن عدت ناي موتر بشكلتا بمقبار اتا أحقورن من نبابرو هزبان انتاي كم زمسل بعينو كعزب كإليوم أبزي دحرواي قعزؤن بدحريون نسفح كبابيتات أرجنتينا هاجرات غواتيمالا كولومبيا إكوادور فنزويلا بيرو بوليفيا باناما كوستاريكا نيكاراغوا السالفادور هوندراسن كالن بصحه هزب لاتين أمريكا زبزح دخام مبارون بوننتي نحرش عمريت إنا تمزمزة خمز نبرن كالرقاقز بمقالو دما لبو تتنكفا قنو بحلن تاريخن نهزب لاتين أمريكا تماسا سال خوينس لزرخبو نلاتين أمريكا كم حنت هاجر بمحساب
ንህዝባ ካብቲ ዝነበሮ መግዛእትን ምልቓቕ ዘለዎ ምቹእ ናብራ ብምርሕራሕ ክሕግዞ ከም ዘሎ ሓለነ ማዕረ ተገዳስነቱ ግን ትምህርቱ ኣየቋረፀን ኣብ 1953 ዓመተ ምህረት ካብ ዩኒቨርሲቲ ቦነስ አይረስ ብሕክምና ዶክተር ተመረቐ በዚ ሞይኡ እውን ንገለ ግዜ ከገልግል ጀመረ ውሽጡ ግን ብድኻታት ሓረስቶት ናይ ላቲን አሜሪካ ክረግኣሉ ይከኣለን ስለ ዝኾነ ከዓ ምእንቲ ውፁእ ሓፋሽ ህዝቢ ላቲን አሜሪካ ክቃለሳለኒ ብምባል ናብ ደንበ ተቃለስቲ ተጸንበረ ጨቆንቲ መንግስታት እንከለው ህዝቢ ቁጠባውን ማሕበራውን ናብሩ ክመሓየሽ ኣይክእልን ዝብል ኣረኣያ ስለ ዝነበሮ ከዓ ንጨቆንቲ ስርዓታት ካብ ስልጣኖም ንምዕላይ ምስ ብጾቱ ተላዕለ እዚ ጽቡቕ መነባብሮን ስራሕን ብምርሕራሕ ምእንቲ ውፁእ ህዝቢ ናብ ቃልሲ ዝተሰለፈ ሓርበኛ ዶክተር ኤርኔስቶ ጉቬራ እዩ ዓለም እኳ ብቼ ጉቬራ ትፈልጦ እዚ ህቡብ ተቃላሳይ ቼ ጉቬራ ኣብ 1954 ኣብ ጓቴማላ ምስ ዝነበረ ናይ ማሕበራውነት መንግስቲ ንቁርብ እዋናት ምስ ሰርሐ ኣብታ ዓዲ ብዝተፈጥረ ሕንፍሽፍሽ ናብ ሜክሲኮ ክስደድ ተገዲዶም ኣብኡ ድማ ምስ ናይ ሽዑ ውሩይ ተቃላሳይን መራሒ ሰውራ ኩባን ዝነበረ ንኩባ ብመሪሕነት ንፍርቂ ዘመን ዝመርሓ ፊደል ካስትሮን ጥቡቕ ዕርክነት መስረተ ብሓንሳብ ምስ ካስትሮን ካልኦት ብጾቶምን ብምዃን ከዓ ነቲ ኣብቲ እዋነቲ ውልቀ መላኺ መንግስቲ ኩባ ዝነበረ ስርዓት ንምዕላው ውድብ መስረቱ ቼ ጉቬራ ድማ ኣብቲ ውድብ ከም ሓኪምን ወተሃደራዊ መራሕን ኮይኑ ገልጊሎም ኣብ 1959 ዓመተ ምህረት እቲ ዝመስረትዎ ምንቅስቓስ ብወተሃደራዊ ጎነፅ ነቲ ዝነበረ ስርዓት ናይ ኩባ ብምዕላው ስልጣን ጨበጠ ቼ ጉቬራ ድማ ኣብ ኩባ ሓላፊ ሃገራዊ ባንክ ብምዃን ተሸይሞም ጸኒሑ እውን ካብ 1961 ክሳብ 1965 ንሽዱሽተ ዓመታት ሚኒስተር ኢንዳስትሪ ኮይኑ ኣገልገለ እንተኾነ ሽዑ እውን ኣእምሩኡ ዕረፍቲ ክረክብ ኣይከኣለን ኣነ ብስልጣን ኮፍ ኢለ ብዙሓት ውፅዓት ህዝቢ ዓለም ግን ገና ኣብ ጭቆና ኣለዉ ስለዚ ምእንቲ ዞም ጭቁናት ቃልሰይ ክቕፅል ኣለኒ ብምባል ኣብ ኣእምሩኡ ወትሩ ንዝመላለሱ ሓሳብ ግብራዊ መልሲ ንምሃብ ስልጣን ሚኒስተርነት ረሕሪሑ ንህዝቢ ቦሊቪያ ካብ ጭቆና ንምንጋፍ ምስቶም ኣብታ ሃገር ዕጥቃዊ ቃልሲ ዘካይዱ ዝነበሩ ተቃለስቲ ተጸንበረ እንተኾነ ሓሳብ ልቡ ከይሰመረሉ ምስ ተጋደልቲ ቦሊቪያ ብምዃን ኣብ ዓውደ ኹናት ሰራዊቱን እናመርሐ እንከሎ ብኸቢድ ቆሲሉ በቲ ጨቋኒ መንግስቲ ተማሪኹ ንሞት ተፈርደ ኣብታ መጨረሽታ ደቂቕ ናይ ምርሻኑ ድማ ክቆትልዎ ንዝመፁ ረሸንቲ ብትብዓት ከም ዝኽብል ተዘካሪት ዘረባ ደርጓሓሎም ንስጋይ ክትቆትልዎ ትኽእሉ ኢኹም ንሓሳበይ ግን ፍጹም ክኾነልኩም ኣይክእልን ነዚ ረዚን ቃላት ምስ ተሪር ቃንኡ ዝሰምዑ ረሸንቲ እናረሸንዎን ከለዉ ብዙሕ ከም ዝረዓዱ ድሕሪ ግዜ ተዛሪቦም እዮም ቼ ጉቬራ ቀንዲ ሽሙ ኤርኔስቶ ጉቬራ እዩ እታ ቼ እትብል ብንእሽቱ እናተፃወተን ከሎ ካብ መተዓቢቱ ዝለገበቶ ፍልጥቲ ሳጓያ ካብታ ቀንዲ ስሙ ድማ በዛ ሳጉ ብቼ ጉቬራ እዩ ዝፍለጥ ቼ ጉቬራ ክልተ ግዜ እዩ ተመርዒው ካብታ ቀዳሚት በዓልቲ ቤቱ ሓንቲ ጓል ክወልድ እንከሎ ካብታ ካልአይቲ ድማ 4 ቆልዑ ወሊዱ ክልቲኣተን ኣንስቱ ደቂ ሃገሩ ዘይኮና ሰውራውያን ተቃለስትየን እታ ሓንቲ ጓል ፔሩ ክትከውን እንከላ እታ ካልአይቲ ድማ ጓል ኩባ እያ እዛ ካልአይቲ በዓልቲ ቤቱን ሕጂ ጓል 85 ዓመት ኮይና ዘላ ኣደ 4 ደቁን ፍልጥቲ ሰውራዊት ኮይና ኣብ ኩባ ትነብር ኣላ ካብቶም ዳሕሮት 4 ደቁ በኽሩ ዝኾነት ኣብ 1960 ዓመተ ምህረት ዝተወልደት ኣለይዳ ጉቬራ ኣብ ሃቫና ኩባ ፍልጥቲ ናይ ሕክምና ዶክተር እያ ኣለይዳ ብዘይካብ ሕክምና ኣብ ምቅላስ ሰብኣዊ መሰላትን ድርሰትን እትነጥፍ ኮይና ወላዲኣ ቼ ጉቬራ ክመውት እንከሎ ጓል 7 ዓመት ዝነበረት እያ
እቲ ብመልክዑን ቁመንኡን ኣብ ሰውራ ብዘለዎ መትከልን ዝድነቕ ቾጉቬራ ሰውራ ኩባ ምስ ተዓወተ ሰውራዊ ቃልሲ ኣብ መላእ ደኻታት ሃገራት ንምትእትታው ብወግዕን ብሕቡእን ከም በዓል ስልጣን ኩባ እናኾነ ኣብ ዝተፈላለያ ሃገራት ላቲን ኣውሮጳ ኣፍሪቃን ካልኦትን ብምኻድ ዝተፈላለየ ተበጋጊሱ ንዝነበረ ሰውራታት ሓይሊ ኮይኑዎ እዩ ከም ቾጉቬራ ገይሩ ኣብ ዓለም ዝድነቕ ተቓላሳይ ሰውራ ዳርጋ የልቦን ኣብዚ እዋን እዚ ብስሙን ምስሉን ናይ ፋሽን ሾው ዓበይቲ ሓወልትታት ብዙሓት ፊልምታት መጻሕፍቲ ኣብያተ ትምህርትን ንባብን ከምኡውን ቤተ መዘክራትን ካልእን ተሃኒጹን ተሰሪሑን ተጻሒፉን እዩ እዚ ኣብ ውሕዳት ዓመታት ገዚፍ ታሪኽ ዝሰርሐን ኣብ መበል 39 ዓመት ዕድሚኡን ዝተሰውአን ቾጉቬራ ኣብ መላእ ዓለም ተዘካሪት ዝኾነት ጭርሖ ነይራቶ እያ ካብ ተንበርኪኽካ ምንባር ብደውካ ሙማት ይሓየሽ ብዛዕባ ቾጉቬራ ዝፈጸሞ ጅግንነትን ሰውራዊ ቃልሱን ተዘርዚሩ ዝውዳእ ኣይኮነን ገለ ካብተን ካብ ዊኪፔድያ ቆናጭለ ዘካፈልኩኹም እዘን ክትከታተልዎን ዝጸናሕኩም እየን ነይረን ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ዝመጽእ ግዜ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ዝፋነወኩም ሓውኹም ኤፍረም ግደ ሰናይ ቅነ በብዘለናዮ